تباکڑی مالدار خدای عذاب پر راغل ہوگا. بیا و جوابات ہی د سوالات دریو وہ میں تتم و نہم کے تا اعتراض کی دا کی جوابوں نے کہا پینزم بات تسلی اور کئی بیا پر لسم آیات کے ذکر تسلیات دی صورت کی بڑی ری خپکی گمائے نبی دا سے خلق پورے انبیاء پر استہزاء کو لتا پورے بم استہزاء کہیں داول باب دے نور اباب بری سوائے. بسم اللہ الرحمن الرحیم. فنن داغ اللہ تعالی عظمت عن کل شائبہ وکان له کل کمال. عظمت اوچت دار شائبے د نقصنا تول کمالات داغریم. رحمان ذات دے شامت نعمت المحسن والمسی فغمر الکل بالنوال. نیکانو بدانو تے نعمتوں شامل لی ٹولے پٹکڑی پا بخششن اقبلوں. رحمان ذات تے خطا اولیاؤں بے اتمام نعمت فہداؤں بے نعمت الایصال. دوستانے پہ اتمام نعمت خاص کری دی پیغمبران اگی تے نعمت ایصال للمطلوب ورکڑے رہے. الحمدللہ تمام صفتنا دخدائے کارسازی غیب دانی واقدار دے نو صرف یا اللہ نو صرف دا اللہ دے واقداروں یا اللہ دے تو لے شرکیات و مشرکین مانے رد الحمدللہ فالصراح. لاول چلر شدہ مسئلہ پیش کے ہاں دا گورا دا خطبے پر طریقہ دا تقریر پر طرزبانی دا صورت پر پیش کے او خلق وقت کی دے الحمدللہ مانا بہت الحمدللہ کی ایسی با وظیفہ نے کہ الحمدللہ الحمدللہ دا دے شٹول صفتنا دا خدای دا دیو اللہ دی شریکی نشترے کارساز ما کرے مشکل کو شاف پر حضرت ما کرے رامدت شویل لائق ما کرے بندگے لائق ما کرے غیب دان ما کرے داولے دلیلوں نے توائم وقت کی دے. اول دلیل دا اللہ غذات خلق السماوات والارض پیدا کری اسمان عظمکان وجعل الظلمات والنور اور پیدا کری تیری اور اناؤم. گورا مکہ سماوات والارض سرے خلقین جعل الظلمات سرے جعل ہوئی دوسرے جعل ہوئے دے ولی جعل اصل کے دنش مقام کے مستعملی کی انشاء و شیئن من شیئن یہ شیر بلسی نے پیدا کی ناغذہ کے مستعملی کی جعل بمانے انشاء. نور و ظلمت چری تیرے اور انا یوبل پسرازی گویا کے پیدا کی دے یوبل نہ کر تو کہ دیسر جعل راوڑے رہے. وجعل الظلمات والنور تیرے اور انائے پیدا کری دے اسمان عظمکینا دنور و دسپگمینا بل چیز نے پیدا کی کہ جعل پکے ہوئے بیائے ظلمات جمع راوڑے رہا. ولی ظلمات دلتان دی ظلمات حسیہ اور ظلمات معنویہ. ظلمات حسیم کو دنیا ڈیر دی ولی لکل جرم ذلن ولکل ذلن ظلمتن قیدرہ دار جسم دا پار سورے دے اور ہر سورے تیار رہتا اور نور یور آوڑے دے جگہ نور سبب پر دنیا کے اصل کیا ہو دے النار واحد دے گا نور خود نار نہ ماخوذ دے. اور کہ ظلمات مانے یہ مرادی نہ ظاہر ہے کہ شرک تیرے دا نفاق تیرے دا بدعات تیرے دا رسمون تیرے دا دہریت تیرے دا دیر شیری اور خدای تو یو لار دا چھ دا نور لار دا بیا دا تیرے پہ نور بانے والے مقدم کری یو خدای کتانوں کو توا کہ دا ممکنات مقام دینا عدم دا ممکن مقدمی پہ وجود بانے ظلمت تصل کے آدمی دے یا شب الادمی
دویم دار چې نور په ظلمت راځي نو لړکیه واپس نه وي بیا به خپشي چې رڼا د نو پیار پیراله نہ پیار بھئی نو رڼا به پیراځي دا مطلب لطیف اشارے وہی دیتا چو خلقو دنیا کے تیرے دا اس رڼا راغلی دا رڼا را روان دا مینس کے بٹا کو ورکے لگ لگ ثم الذین کفروا بربهم یعدلون خدا سے تخکارما چتا سو کافر ہے گورا وہ اللہ خالق دے اللہ تیرے اور رڼا پیدا کری اور بیان دا خلق چ کفر کی برم یعدلون دی دغ رب سره نور خلق برابر ہیں یعدلون بربهم یا یعدلون عن طریق التوحید زیادہ منکر کافر خلق دی دغ توحید دلال ناوڑی بلخوا داجی با خلق کفروا بربهم ای بوئی چی چاہتا ہوئی نا غد بیخی بل دلیل بپیش کہ اللہ آزاد تے تاسو پیدائشی شروع کرے دخطونا خلقکم مانے شروع کرے دے شروع دا پیدائشی دخطونا کرے دا ثم قضا جلا بیا مقرر کرے اللہ تعالی جلد مرگ نے ٹائم دلے خیر گورے اشارہ دیتا چپری وجود پسی فناش کرے مرگرے اور سرشترے لکا اسمان سر مرگرے وزمکا تیرو سر مرگرے درانا نستار پیدائش سر مرگرے دے مرگ واجل مسمن اندو اجل مسمن سمرادو اگا جل چ مقرر دے دا قیامت نو صرف دخدے سر رہم اگا مقرر اجل چرے دخدے پہلم چرے دا جل دمخ کی اجل نے جدا کا یا کہ یو شوم خیر دے اللہ اجل مقرر کرے نو دغا اجل د مرگ چوم اندو د خدای په علم کرے مسمع اور تولے مذکور اسمه عند الله فی علمه داغه نم داغه وقت هغه د خدای سره لیکل لري مسمع لکنه ذکر ته مسمع وي نو ګورای خلق الله پیدا کړی اللہ مرگ مراولی یام تاسو شک کوئے داغ پا توحید کے تم ترون شک ہے الحمدللہ کی شک کوئے درین دلیل خاص اللہ واللہ فی السماوات وفی الارض اور اللہ دا پارا مکان نہیں فی السماوات وفی الارض تعدد راجی دلتا بیا راجی تعدد اللہ فی السماوات مانسو اللہ المتصرف خاص اللہ لے واقدار پاسمانوں کے اوپس مکہ کے دسمہ کے واقدار اور داسمانوں واقدار بل عالم دے عالم دے استاذ پپٹو پخکارام عالم دے پائے کارونوں چتاسوی کوئیم سچ کوئین اللہ پیجے نہیں گورے دا دلیلونه شو بری باندې چې خلقو دا مسله ومنه چې الحمدلله اللہ نے سوا رب جا تو خدای صفت بن کے بیا دا مسئلہ پر دلیلوں سے چکلا اکڑتا نو خلق بس چلو کی اس قرآن درے کاروں نے پیش گئی دا مسئلہ چوکے دا مسئلہ نو خلق بس اعراض کی تکذیب بو کی استحزاب ہوگی درے کاروں نے ناراضی دیتا منایت ربهم سنخاص دلیل دلائل دربنا مگر دی دائیں نہ مخاڑی اول کار دی دائی سجو تدا مسئلہ پیش کے نو تندے بس اتریو غن تکیو محبوب الخواڑی زان منا غرض کی چیزا سو یا مولا سے بیائی کے طور توین فقط کذبوا بالحق لما جاءهم وین تکذیب یقیناً دی دروغ جنوی حق تا چکل حق دی لڑا گئے حق سے الحمدللہ مسئلہ دی دا تو دروغ ہے دا مسئلے سکے مرا دروغ خبری جوڑی کری اللہ ای خواہ فسوف یاتی من باو ما کانو بی یستازیون معلوم
کہ بیا ودر پس پجموں سے شروع کی، بیا ودر پورے خاندانے شروع کی، ٹوکے بھی شروع جدتا اس کو دست ہوئے وَيَزَرْ دِرَابَ شِدِيدًا خبرنا داسی سیدھی اور پورے ٹوکے گئیں. انباوی خبرون تا خمرات خبرون نصری العقوبات الدنیویہ والاخرویہ، دنیاوی و اخروی سزاگان مدر باندھ راشیم در ٹوک و سزا بدل خدای در کی مانا دار چې کله تعالی مسئلہ وکړه پدریو دلایلو خلق بکله مخواری کله وی ته دروغ وای کله ودر پورې پچموزي شروع کی تهذاب کوي. علم یرو کما هلکنا من قبل من قرن، دا تقویف دنیاوی دا بو تور ہو رہے کہ او خلقو مستی گئے ماں انکار مکوئے کدے او سڑی ماج دیر دے کدے او سڑی اسمکا دیر رہا نیری اسمہ کہہ رہا کدے او چزمہ کہہ رہا اللہ ہوئی چھے زمان مسئلہ نمانی نزبہ تباکم عذاب بزربان راش آیا دا خلق نگوری چھے سمرا لا کری مددین مخی قومونا قرن ہوئی القوم المقترنون فی زمان واحد، خلق چے پیو زمانے کے موجودی آیا تقرن ہوئی ددے پارا مدہ معینہ نشتا پیو زمانہ خلقی کار سمرے سل کاری کا تیا کاری کا زیادی کمی مکناہم فی الارض ما لم نمکن لکم منگائی لزیور کرو زمکہ کی دمرا چے تاصل ہم نے در کریں مکانات اونچے تو مال دارے بنگلے ہوئے فرونیان آتیان سے مجانو کو رکھ بل رالی گلو منگ بارانو نا پائی بانے مدرارن دا ضرورت مطابق مدرار ہوئی چھے ضرورت کو وقت باران کی دانے چھے پر لپسی کو سڑی لزر چھن کی گیا مدرار تے چھے ڈیری مانا قاہت پہ نرائی ندائی دلل مزم کے بارے باران بپے کے دن بس کار سم ہوگا دائی نہریز مکم وے کنا پیدا کروں گا نہرونا بیدل با من تحتیم دائی دا تصرف دلان نیم تحت تصرفیم حاضر الانہار تجری من تحتی فرعون ویلی کن یا تحت مانے تحتام کے نتیم ددید مکانون دلان نیم گورا بنگلے ہم ڈیرے بارانونا پہ مخپوخ کے دل نہرونا ملڈیرو نیریزم کے ہم ڈیرے دا نیر خانانو فاہلکناہم بذنوبہم مخیم کم اہلکنا ہے دوبارہ اہلکنا ہوئے چدا پتہ ہونے لگی چھے اہلاک دانر مختص پا کفارو پوئے جواز کافر نہ لاکی نور خلق بانیم کلب تباہی راجی ہلاک دل منگا دی پا سبب دو ڈیرو گناہوں دویم ذنوب جمع ہوئے مخ کے تیر سے دری گناہوں نے کڑی دی اعراض کرے دیں تکذیب کرے دیں استہزاء کرے دیں دریشول کا تاسو دا دری گناہ کوئے دا خدای عذاب بزربان راشی پیدا کرمون پائی پسی قومونا نو دی چرو جرول کر دی مونگا لکہ اس کو تپوسو نہ کرو جوابو نہ را کرو یو تپوس دارے چھت گورا مولا تو کتاب گورا کنا چکا غزونوں کے انغفتی فیاد تقریر کہے یا رسی پارا رسالہ دان صلی اللہ کی نہیں والے مولا غد کتاب روڑا خدا سی انغفتے ان تک مونگ والے استام سلیم من جواب دارے کمون نازل کو پتاوانی کتاب من غفتے پکا غزونوں کی فی قرطاس ملفوف فی قرطاس او لگئی بیاغی سر اللہ سنا اقبل لا سو لگئی مانا عالم شی آئین ہو شاہد ہو پستر کوئی وینی کہ واقعی دا کتاب درا والے رہے خام خواہی با بیادا منکر ندے دا مگر اللہ سحر مبین مگر جادو دے اخکار آیا درو دے اخکاران کتاب کے سنگ سیر ہوئی
یا خود را اڑلو تب سیر ہوئی دامڑ جادویو کو بڑے نے سشیرا کوس کو کل وہی سیر بمانے کذب داخکارت دروغ دی گورا کمگا کتاب رو بیا بو آئے چدا منتروں کو دا دروغ دے ہوئی رب تلایتم داو مخ کی ذکر دا غچا جو محبت کو فی مبالغہ کو فی حب الدنیا دیا ایت کے ذکر دے دا معاند متعصب کہ بغیان حسدن انکار کی مخکنی سری دو دنیا دا وجنہ کا وقالو بل اعتراض دیدا کی لولا انزل علیہ ملک ولی نازلی کی پدبان ملک سر پارا نازل شی دلتا وقف کرے اول جے بیارو سورہ فرقان کے ویلے دا کہ ملک ور سر پکار دے لیکن سبق ہی ملک ومیات کے فیکون ماہو نذیران دیر پارا چدد سر یو دے خلق یہ رہی دیم پتا بانے تراز کی اسمشتا تو مر یواز راغلے زان سر مرگری گردو کن تو گردو زان سر چی لوا اور سری ٹوپک اور سری خلق یہ رہی کن جواب داری سے جنگ لکھونے ہم راغلے چی لوا روڑم وَلَا أَنزَلْنَا مَلَكًا لَقُضِيَ الْأَمْرُ ثُمَّ لَا يُنظَرُونَ اللہ مغسی جواب کمار آلی گلے ملک فیصلہ بشو ہے ددید کار دا حلاکت و محلت بولنویم لَقُضِيَ الْأَمْرُ مانے امر حلاکیم اللہ ازدقم ملائک عذاب در آلے گم کن تاسوے تاو سر یمر گئی چی لوڑی ور سرا نولے اس جنگ لکھونے براول جنگ کو دریم داو جگورا ملک دی دا نبی سڑے سنگر آگئے دا ملک پکاو پاک صاف پکاو تو خراس کاٹتے جد نہیں تو کو بندہ ہے تو کو سڑے دا اعتراض پہ نبی کو دا اعتراض کئی پتاوانے تازان نے اس پر جو کرے تجھ دا کہ خراس کہ اسکاک کہ بازار کی گردی اللہ ولو جاننا ہو ملکن لجاننا ہو رجلن کو گردوں گا رسول ملک ذا بالفرض رسول ملکی خامخا بے گردوا غلرش سڑے زکا چی تاسو سڑی ہے شکل اچھا خفکاری نہ کن رسول خواہ پکار دے چخکاری بیاوتاو سخکاری نہ کن نو کله چې موږ بیا سره کو نو لبسنا علی ما یلبسون خامخا شک بو راولو بدی باندې شوب راولو هغه چې اوس دی بشک کین لبسی شوبا او شک کې چدل بیا شک چې ته سره ملک پکار تب ورته اسلام ملک دې په شکل سړي کې نه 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 دا سره مړو استاسو تیرا دغه نه ختمي کزدل پاک سوے راول انبیاء پہ اعتراض کرو اللہ وی ولا قد استهزئ تسلی تب داس دوخ کی چر تخپم شي چې جیب خلق دی خبر منی نہ بے بنیاد اعتراض نہ کئی ٹوکے کئی وا یقینا ٹوکے شے بڑے رسولان پورستان مخکیم فحاق بالذین سخروا منهم ما كانوا به یستهزئون حاق یحیق سی نازل دل اور آگے رول اور آگیر کا کسان لراج مسخرے کو لے برسولان بوریم سشیر آگیر کما کانو بھی استاذن اغازاب چلی اور پورے ٹوکے کو لیم دی عذاب پورے ٹوکے کو لی اغازاب پدیر آگر آگیر اکڑل کنا نظیر صورت دویسی دی اول ایسا کی رد شرک اعتقادی اور پائے کی شفق بابونو اولنے باب تردید بیان شوئے دے پائے کہ اول دعوت توحید وا پائے بانے دری آخری دلائلو
زجر و منکرین دا تخفیف دنیاوی دارنگ دائی دا سوالات و جوابات اور تسلی ہر یو باب کے اصل کی دا امور مہمت ذکر کی، لیکن یو بلنا تو ترقی سرد دی جانا دوائم باب دے دولسم آیاتنا اور وہ دیر شاید پورے دیکھی یولس امور وہ پیش گئی. اول کو آخری دلائل دی چمخ کے باپ کی پنزت راترے ترشو دے باپ کی سلور آخری دلائل ہوئی. دولسم آیات دیارلسم آیات پر ایک مقصود رد شرک تصرفم نے بیا وہ لسم آیات اور لسم آیات پائے کہ ہم شرک تصرف رد گئی شکر و اقدار دزمکی اللہ ہے، آسمان اللہ ہے، واقدار دشپے و روزی دما سکنا اللہ ہے، بلکہ کاشف د مشکلات صرف اللہ ہے، قاہر فوق العباد صرف اللہ ہے. الحمدللہ ولی دخدے کار سے صفات نور لوائے دان پڑی کی طریقے تعلیم پیش کی بقل قل سرا چمگلو دی صورت کے طرق تعلیم نے طریقے تعلیم سوال لس پنجل سیات اور نل سیات کے پیش کی سوارلس اور پنجلس اور نلس لیکن طرق تعلیم دی دا نمبر ہے اس رولی کے دری طریقے تعلیم یا دریما خبرہ تفرید پر دلائل باندھے پاون السم آیات کی تفرید توحید جدید دلائل میں ثابت شوا کہ اللہ کر شریک نشترے اغل الہی او سلورم بیا صداقت رسول پیش گئی خود سردا وایا صداقت رسول پر دلیل نقلی د کتابیان شلم آیات کے دلیل نقلی پر صداقت رسول لے گورا نیکان خلق شترے نیکان مجان شترے عقیدہ رسول پیجنی عقیدہ مسئلہ پیجنی دلیل نقلی د اہل کتاب و مخکنونا و صداقت رسول باندھنے پنجواں خبر گیا زجر د مشرکین ہوتا یہی شہاد کی چولے بخدے دروغ جوڑوائیں اختراع کرے داخل ریلوے ظلم نے پگم یا تخلیف اخروی دی صورت کے مخ کی صورت کی تخویف دنیاوی پیش کرو دی صورت کے بعد تخویف اخروی دویشتم آیات میں شروع ہوئی دویش اور دریش اور سلیریش ادر اتنا تخویف کے روان پڑے کے بل زجر دے منکرین و کتاب اللہ تا تنزی شہاد کے ومنہم من یستمع سرا دارنگ بل زجر دے پہ انکار داخرت یو کم دیر شہاد کے چیری بس دا دنیا دا بیا باس نشترے دوبارہ جون نشترے بیا تزہید پھر دنیا پیش کرے دو دیر شاد کے یہ دنیا سے شرے لائب و لاہورا پریبان تاسولے آخرت پرے خرے پری ولم توحید پرے خرے
بیا تسلی دی پدرو طریقوں دری دیر شعات سلور دیر شعات اور 15 دیر شعات درے تسلیات بیا جواب دے سلورم سوال پاخر کے ولی آیت ناراضی وہ اللہ قادر دے جرولی کی خطاس و بیل میں ولی تاسو آیتونه غواړي ولی معجزات غواړي ورته باب حاصل داشه دې باب کې سلور اخلی دلائل شل درې پکې طریقې د تعلیم شوي درې پرې کې زجرونه شول درې پرې کې تسلی شوي اور درے پدے کے دریاتونوں کی تخویفات تھی دری بغیر سب تو سوال پر کی جواب دے یو تذہیب دے یو دلیل نقلی دے دلائل سلور اور باقی درے اشیاء پدے کی پیش گئی دے بس دریم بابو کو رہے دریم باب دو دیر شاید نہ درو یا پورے پدی آیت کی بیا مخکنہ دی باب کی مخکنہ ترقی دا اور تمہرا چدی کی آیا ولس خبریں پیش گئی یو پدے کے لس آخری دلائل بیان درے سلور مخ کی پیشی ہوا لسب پری کی اتر شہاد کی دواب تو گو رہے سلوے خیات کی مصیبت کے خدے بلے سا حالت پخپل گواہ پک سلوے خیات کی اللہ دنوالی نسخ بے درکی اللہ درکی کہنا نہ پنزو سے آد کی مانے حکم شپیتو پائے کی دہل میں غیب دان صرف اللہ ہے کلیات و جزیات تو لغتم آلی شپیتا آیت کی دشپے خوب دربان آرا والی جام بیداری یغا یو شپیتا آیت کی قاہر پتا سو غرے ملائکہ غرا لی اور درش بیتایت کی نجات ورکون کے ظلمات نہ صرف اغرے سلور بیتایت کی قادر دے پازابن را لے گلو ہوں لے قدرت لئی گیارہ سو درے ہویا اور سلور ہویا کی پاگئی کی ددی دلائلوں مجموعہ خلاصہ پیش کردہ خالق داسمانون زمکر بالحق کن فیکون طاقت دری عالم الغیب و شہادت حکیم و خبیر تعلق آخری دلائل اور باب کی برولی ترنگ دے باب کی زجرو نہیں لیکن مخ کی زواجر دب زجر دے جو کم سلی خیات کے نہ دیر شاعت سے اور تو اغسر تقزیب کی بلایات کانوں اشارہ گان دایو زجر دے اور سبب تو تقزیب بلایات بس زجر دے بڑے کی رستو پکش کے تائب کی انتم زجر رٹنا پیش کی بے تقزیب تقزیب کرے استا قوم تقزیب کرے دادو بڑے باپ کی زواجر پیش کی ابتلا پیش کی بے نام و نقم دو سلوے خیات نہ
چگور دخدے دو طرف نے امتحانات بھی گرے کل نعمتونا خوش کل دائے شکریہ نہ کہ نو دخدے عذاب امراضی ناصاب ہوا ہلاکم کی تباہم کی بشارت پیش کیا تسلی خیات کے ہوں مختصر کہ بس ایمان اصلاح چپکی نہ خوف و حزن پی نشتہ تقریر اخروی مختصر نہ تسلی خیات کی کہ تکذیب کی نہ عذاب بپراجی اور دے باپ کی بیاد درو سوالات و جوابات بھی واقع کا طریقے تعلیم دی پنزو سے آپ کے خل ابدر بیان پرے کی ترغیب پیش کی بموالات الماہدین غرب توحید والے شیدہ بشڑے نہ ولا تطرد دو پنزو سے آتنا دی انہیں شڑے بلکہ دی سرد دوستانہ ساتھ ہے دل طبیعہ غد و قیدے تشجیع التبلیغ چکم تم عقبات تبلیغ ہوئے دری پنزو سے آپ کے وہ کذالک پنز پنزو سے آپ کے کذالک دیکھیں نور سلور طریقے تعلیم پقل قل سرائیں چار اشپک پنزو سے آپ نے شروع ہوئی اشپک پنزو سے آپ کی دوزل قل لے دو طریقے شوئے وہ پنزوس کی یو قل ات پنزوس کم یو قل سلور طریقے شوئے زجر نام مخکنی صاحب کا حکم دے پدے کی فضان ساتلو نہ مجالست دال شرک نہ ول بدت کم مجلس کی شرک کو بدتی داغے نہ ولر ساتھی کھینے نو نصیحت بہت تک ہے ایسی بہت سر نہ کھینے داتش پیتا اور نش پیتا آیت کی راضی آگے پسی اور تخریف اخروی تفصیلی بھائی اور یہ آیت کے پاگے کی رد شفاعت تحریم نے تھوڑ طریقے سے نجات بندی کری نتیجہ دلائلو فرد شرک دعا یو آیت کے سلورم باب چلے اگر یہاں شورو دے داغے پنجو آیت نتر نوی آیت پورے سلور اویانا نوی آیت پورے پاگئی کی دلیل نقلی پیش کی تفصیلی دے ابراہیم علیہ السلام نا گورا ابراہیم نے شرک رد کرو پلا تیلو گمراہی مکوا قوم تیلو شرک مکوائے گمراہی مکوائے اگی وہ سر جگڑ اکڑا لیکن دلیل سو آگی سر اس نو جگڑ کے پڑشول بیا دلیل نقلی اجمالی دو ولس پیغمبران پیش کی رد شرک پنجاب کی آیت نہ یواز ابراہیم نو اسحاق علیہ السلام یعقوب علیہ السلام نوح علیہ السلام الاخری ڈاکٹو لگو سدی پر توحید لے گلی شو کدی شرک کرے نا معلوم نہ بتے برباد سے ہوئے پر توحید چلے گلو نہ تم داغی دا ہدایت اقتدا کو تم دغا مسئلہ پیش کوا آخر کیا اگر ترغیب دا توحید دے نبی آیات کی کہ بیان دا توحید کوا دار طول انبیاء اللہ دا گورا دے باب تاصل کی دلائل نقلیہ ہوئی یو تفصیلی ولس اجمالی لکسنگ چی آخری دلائل پا توحید گواہ دی نو دا انبیاء واقعات نو ہم پا توحید گواہ دی پنزم باب چلے آغا بیاد پر یوسن سلور آیت پورے
پر یہ باب کی بیا زجر دے منکرین تیو دونوی و سلور نوی آیات کی ما قدر اللہ دا خدای قدر نہ کئی دا مانزل نے انکار کئی دارنگ سلور نوی کے داسری ازلم دی ولی پا خدای دروغ جوڑیں او امون تواہی کی ہمونگم داسی کتاب نازلو لیشو دو زجرون نداری ایو زجر با بیاروس و سلم آیات کی راجی غرد المشرکین بالجن والملائکہ اغم زجر دے چھو گورا خدای سرائم پیریانو ملائکی شریکان کری دے زامنو والا نسبت کی مینس کے ترغیب القرآن درے نوی آیت کے چی کتاب دے منزل مبارک کتاب دے مسئلے دا توحید دا پارا نازل شیر ہیں چی خلق تے بیان ہو کے پری کہ تخفیف اخروی پر رد شفاعت قہری پنزن آیت کم نے قیامت کراشی نستاس و شفاعت سنشی کولے ولی تاسو د خدای سره شریکان کوي پرې نیت باندې چې دا زموږ شفاعت دې پنځم باب کې بیا پنځه عقلي دلایل ذکر کړي ولس مخکې تیر شو پنځه وری کې شپږ نه آیات نه شورو فالق الحب غره فالق الاسباغ غره دستور انتظام هغه چلی تاسو د مستقر مستودع علم اغسر دیں باران غوری بوٹی اغرو بارسی بیام تاسو گورا خدای سر شریکان جوڑا ہوئے شپگم بار چلیں اگر یاد یوسل ولس نشورو دیں یوسل ولس آیات پورے دیں پر یہ باب کی اول اگر درم قیدہ بھئی کذالک سرا یوسل شپگم آیات تھی اور پسی طریقہ دعوت تھا یوسل نہ کی خلق بے اعتراض کی خود تو پس صحیح طریقہ دعوت کا سلورم قیدہ تشجیع تبلیغ دبارہ یوسل دیار لسیات کی دشمنان و قسم قسم راپاسی کو خیال ساتھ ہے بیاز زجر بھی یوسلس کے پائے کے رٹنم پیش گئی مینس کے اقسمو باللہ جہد مانم قسمو نے کولا اسے منی نہ بیا دعوت بآخر کے تحکیم الکتاب بالکتاب کا راضے دخدے پر کتاب فیصلہ کو داوسی اول حساب مینس کی آیت اگر سلور ہو آیت چنے آیت دا توحید دا مخ کی سر متعارف دے مویل پائے کے خلاصر دا دلائل اخلی کہ اصل کی وہ لسم آخری دلیل ہوگا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لمن ما فی السماوات والارض قرآن دا عرب و دا خطباتوں پر طریقہ نازل شعر ہے پرون سر تفسیر خود سیرو دا یو لسم آیات دا پرون سر دے مخکنی باب سرا قل سیرو فی الارض
داغے سر و تسلی سر متعلق دے رسولان پر استحزاء شیدہ نو خدای پاک قوم عذاب را لے گلو اگو رہے کنوگر زیزمکہ کی اگو رہے چھ سرنگ و انجام داغا چاہ چھ تکذیب دا توحید کرے قرآن ویڈی اگر زیزمکہ کی سفر ہو کہیں اور مشہور ادارت چھ ان الاسفار تورث الاعتبار و تفید الاستبصار سفرون سڑیل عبرت پیدا کی اپوئے پیدا کی کچھ اگر باب ثانی دا قل لمن ما فی سماعت نشورو دے تردق دے یو خطبہ ختم شوا یو تقریر ختم شوا دے گنا گویا کی بد تقریر شورو دے کہ بیاو درے ناغی نے یو تپو سکا دے تمگیلو دلیل تراسی سکوتی ہوئی وہ ہے دچا پہ اختیار کی رہا شری اسمانوں کے عظمہ کا کیم ددی اختیار من سوک دے ہوئے دی غلی چپ شل کر دام نشویلی چبل سوک دی دام نہ ہوئی جو خدای دے والے خپم دی بزت کی دی تو تپکبر ہوئے کنا چل اللہ خدای دا پارا اختیار دے بل سوک دے کتب علی نفس الرحمن لازم کہ اللہ بزان بانے مہربانی دے ایمان والا دا پارا دا مسئلہ مانے چھ خدای در بانے رحمت کی دے تلزوم رحمت دا پار دی ایمان والا ہوئے ذکر یہ سورت کے سلور 500 آیات کے راضی وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ مومنان چراشی نوتوایا تاسو رب بزان بانے تاسو لمحربانی خیرام سورت اعراف کے اور سلشفت 50 کے خاص مہربانی گورا فساد کو وعال الذین یتقون ویؤتون الزکاة وهم بآیاتنا یؤمنون خاص کو مز رحمت آغا کسان اللہ چیزان ساتھی دا شرک نا ایمان لریم آغا مطلق آیتوں نے چیزی کہنا مقید دی آیت مطلق سرو لگا کتب علی نفس الرحمہ مانے لمن یؤمنو لزوم رحمت چلے دار مومنانو دا پار دے نقام خواب تاسو جمعی روز قیامت تشد بکی نشترین قیامت رات کے ناغ کسان خسروا انفسهم الذین خسروا انفسهم دا کو یا بدل دیں دا مخ کی ضمیر مخاطب دا اجماعکم نا جمع بکی تاسو سوکے الذین خسروا انفسهم فهم بجدا کلامی یا الذین خسروا انفسهم دا مبتدا متضمن معنی دا شرط درا قوم لا یمنون خبر دے زانی چپا نقصان کے چولی ندی ایمان نراوڑی دے تو تعریضات ہوئی یہ خلقو قدام سلم اون منلا پتاوان کی بپروزے خسران کی بپروزے گورے مسئلہ مانے بل دلیل لہو ما سکن فی اللیل والنہار وَلَهُ مَا سَكَنَ فِي اللَّيْلِ وَالنَّهَارِ گورا مکہ دا مکانات تو تذکرہ وانو دیتا دا زمانیات تو تذکرہ ہوئی مکانیات صرف دخدے سر دی زمانیات تم دخدے سر دی لیل و نہار تو زمانی ہوئی کن
سکنہ کی دعا احتمال کل سکون نہ محفوظی کل سکنا نہ محفوظی قدر تیر سکون نہ محفوظ کی کنا بیامگا مخی اصول کے ایلو فطریقت من قبیل اللفظ آترنن ومان باردن والنہار سرب باللفظ کے دے ونشرف النار خاص اللہ اختیار کی دی خواہش آرام کی دش پہ او خوری کی دروازیں ونشرف النہار دروازے دا خوری دن کی اور دش پہ آرام کا ان کی ذکر وز شرا دائے پصفت کے نشور راوڑے سورہ فرقان کی وہ سلوے خیات کی ہوئی وَالَّذِي جَعَلَ لَكُمُ اللَّيْلَ لِبَاسًا وَالنَّوْمَ سُبَاتًا وَجَعَلَ النَّهَارَ نُشُورًا روزے دا نشور دا پارا گردولے ورنہ شرف النار بہت سرکینے دد کی بلا توجیم دارا کہ سکنہ کل دا سکنا نہ محفوظی ہوں لکہ عدل تے دم تے اسکن بیا گورے تقدیر تاجد نشتا ہاں بولے مانا دا سچی اوسی پش پکے اور پرواز کیم دشپے اور دروازے چکم خلق اوسی آباد دی دا ٹول دخدے پہ اختیار کی اللہ رسول مطلب داؤ ڈاکٹر مکانوں کے متصرف اللہ اور زمانیات کے متصرف اللہ اللہ اڑی راڑی لکاوت دلیل نمو خلقا وجعلا دام دائر قبیلے نشودا ہر کل ستتا مسئلہ بیان کی اس پر پتابانی سے شبہ راج دیا دیتا طریقے تعلیم ہوئی کل برجستا تو ہوئی غلے کے نہ راز زمگ دین ترا شمع مونگ چ سکو دا سوایا تب اور تو آئے آیا سوا دا اللہ ناز انہی سب مددگار چاغ پیدا کہ ان کے داسمان دزم کے رہے آگا نہ دے غیر بچہ تو ولی ہوئے ولی مانسی کارساز مشکل کشا مددگار خاندار چلہ خوراک ورکی مخلوق تا غلنشی ورکے رہے یطعم ولا یطعم اللہ مخلوق لخوراک ورکی لخدے لنگر چلی دائے سکنوی چی زنگ پیرانم لنگر چلی نا تا پیران لے خطا سوڑائن زکا چلی اولا یطعم خدے لسوک سور کئینا اغلا نشی ورکے رہے او خطام تنے محتاج دا فرق دے خالق و مخلوق مخلوق کے اطعام ورکی ظاہر ہے خدت مطعوم نے کنا اور اللہ چرے اطعام ورکی مطعم دے خو مطعم نہ دے دیر سڑے پریدیو بلری جی تام ذکر کر چرام خلق مقصد سرے خیر طرح ڈوڑا ہے اور تام جموار کو اللہ نے دبل دربار کی وجہ سرخ کا تک ہے وہ ڈوڑا ہے کنا ڈوڑا ہے وہ خدا در کئی بیا اور تدی ہوئی نس چل لے کر تدوں گا مرگرے شیخا مرگرے شیخا نا تو سدوں گناہ نے جواب دار یقیناً ماتا امر شہرین یم دزدا والداغ چانا شدت اللہ توحید منی ماتا اہلی شویری چمکے گا مشرکانوں در ڈلینا انی امر تو زمامورم معمور چی خلاف دا امر ننشی کولے سرنگ زدہ خدای دا امر خلاف حکم دا مسئلہ دا خدای پا امر
اور پنہی سر راغلے دا امرت بالتوحید ونہیت عن الشرک حاصل دا سرنگ استاسو مرگرشم دریم دیداوئی نو کارگور مرگرشی کنا دامرو نہی واسی من شرط دا استحباب دا پاری مستحب شیوی کا سڑے پریدین سے گناہ ہو پکے نہیں پریدنا خیر دیوا جواب وطاو کا یقیناً زیرے گم کنا فرمانیو کم دا حکم دا رب قبل عذاب دا رضلوئینا مانو صدادا سے عصیان نے کہ پدے کی دلوی عذاب خطرہ رہا دا معمولی گناہ ہونا دے جس سے گناہ صغیرہ سی کبیرہ لی اگر دا سے عذاب دے جمعی صرف آنو یوم ازن فقد رحمان آغا سوک چوڑے دے شدانا عذاب پدا غروز رحمک اللہ پاوام رحم دقدے ایدہ شدد عذاب نے بچ کی کل رحم ساتنے توئی کن دقدے در رحمتون نہیں اور رحمت دارے شد عذاب نے بچ کی پا قیامت کے ذکم ویلو دا رحمت خاصہ مومنانو دا پار دے دا کامیابی خو بالکل اخکار رکھا حاصل دا چو خلقو تاسو پدے خبرو مارے کامیابین آڑا ہے دا فوز و دا رحم دا لارے میں بلقواڑا ہے بد دلیل و تپیش کا رد شرک سے تصرف کورسی اللہ تاتاس ضررم لگیو کا غٹی بزرین عام ویلے رہے نکرہ مانا کورو کے ضرریو کا غٹ ضرریم خدای تے نسبت ہو رہے کو یمسسک اللہ ولی اصل کے مشرک بانی سے تکلیف راشی کا ناغم وہی دا تکلیف دا خدای طرف نہ لے تو تکلیف نسبت خدای تکی رائے نسبت کی اللہ تک نکر تکلیف دربان راشی فلا کاشف لہو الا نشتائی سکھ لڑکوں کے دائے سوا اللہ نام مشکل کشا نشتر ہے ذرا لڑکوں کی تو مشکل کشا ہی پارتا ہے کہ دیوی مشکل کشا علی مولا علی مشکل کشا حسین نانا فلا کاشف لہو الا اس وقت لڑکوں کے نشتر سوا غنا یو مشکلات لڑکوں کے داغا داسی سورہ یونس کے فرمائے لی پدی الفاظ و یوسل آیات کی وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ سکھ لڑکولی شی مشکلات بلسو کے نشی لڑکولے تفسیر روح المانی دلتا دا شیخ عبد القادر جیلانی دا فتوح الغیب عبارت پیش کرے ہیں چھ پتہ لگی چھ دا پیرانو ودا وصیت کرو ان من اراد السلامت فی الدنیا والآخرہ فعلیہ بالصبر والرضا و ترک الشکوى الى خلقه وانزال حوائجه بربه عز وجل سوک چغاڑی سلامت یا پر دنیا آخرت صبر دے کئی رضا دے کئی مخلوق تدے شکایتنا جتنا نہ پیش گئی بلکہ جتنا دی صرف رب تا پیش گئی اولیاء دعوے لیا دیروگت کلام نے دعو اور حدیث ماغا پیش کرے دعوتیں ابن عباس عزستان تفسین باللہ اذا سال تفصل اللہ کل چغواری نہ دختے نہ غوارا کل مدد غواری اللہ نہ غوارا وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اکور سیتا تو خیر
خیری فیدی صحتی عافیت ایمانداری نو درکولی شي کنه ځکه چې الله دې پارسی باندې قادر د دې جزا اصل کې پڑھتا چار سورۃ یونس هغه یو سل آیات کې وا ک الله تعالی څخه خیر در رسي هغه څوک لکولی شي نالته فلا راد لفضل لا راد لخیره فلا راد لفضل دا اللہ فضل سوک واپس کو لینے شیم دبدبو میں یمسس کا بخیر فلا راد لخیره دا خیر خسوک نشی واپس کو لے کر مالک دا ضررون لرکون کے دا مشکلات یو اللہ مالک دا خیرہ و سلم صرف یو اللہ دیکھے دائی شرط نہیں دیوئی کہ فلا کاشف لہو اللہ و علی و بابا و فلان و فلان نہ صرف اللہ خپل ذات استثناء کرے گا دارنگی صورت احزاب کے ول سیاد کے فرمائلو مالک دنفی ضرر صرف یو اللہ ہے بدسوک نشی کہہ رہے ول سیاد احزاب پائے کہ ہم دوار طرف ذکر کری شداد اللہ اختیار کی قل من ذا الذی یعصمکم من اللہ ان اراد بکم سوءا او اراد بکم رحمہ سوک دے کم ولی دے کم بزرگ دے چتا سبب بچ کی کفرے تکلیف راولی سوکم بچ کولی شینا سورہ فاتر کے امداد سوئی اول کے دوائم آیات دا فاتر ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لہم وما یمسک فلا مرسل له من بعدہ رحمت دروازے چھ کلاو کی نسو کی بندو لینشی اچھ بندی کی نسو کی کلاو لینشی دب دے پکی دا پیرانی پیر اور دا پیر بابا اور دا بزرگ بزرگ استثناء نہ کرے کیا ہی کھولی شی حسر کرے لا الہ الا ہو لا کاشف الا ہو لا الہ الا اللہ معنی دار لا کاشف له الا بالدلیل وهو القاہر فوق عباده اللہ تعالیٰ دے زور اور پٹول مخلوق باندھنے پور ترے د بندگانو خپلونا اللہ دے حکمتون والا خبردارم اللہ تعالیٰ دے زور اور القاہر دا خدای امر زور دے چاش کرے سوال دارے چی زور اور دے نو بیا خودی دا کافران زد تباہ کی گا وی وہو الحکیم نہ حکمت رے کنا سر حکمت نمشتا کا فوق عبادی د بندگانو د پاسرے سنگر پاسرے الخبیر خبردار دے پا حقیقت دریبانی اللہ فوق دے خدا دا متشابہات نرے لفظ د فوق زم قصیدہ مالیہ کے ہوئی ورب العرش فوق العرش لیکن بلاو سے تمکن ورتحالی منگم داخل ساتھ چ اللہ فوق دے اللہ بر دے پر تمکن و ارتحال صفت بہت سر نہ کہ فوقیت بخمانی کا تفسیر روح المانی دا عبداللہ ابن رواحہ اشعار ذکر کری چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم په مخ کې ویلو رسول اللہ صلی اللہ علیہ وسلم په مخ کې اغس اشعار ویلو وی اصل کې خپل خزي دې بدنام کړو د وینځ سره نو دراغه د رسول صلی الله علیه وسلم په مخ کې خپل صفائی کولا اشعار وی شهدت بان وعد الله حق وان النار مسوى الكافرين وان العرش فوق الماء طاف وفوق العرش رب العالمين وتحملوا ملائكة شداد ملائكة الإله مصومين
شعر نے ہوئے گا عرش رے دوبو د پاسرے اور عرش د پاس رب العالمین نے وہ تکڑے عرش ملیکو مضبوط و ملیکی رخدائم پیغمبر پہ رد نہ کرے فقرہ علیہ السلام. حسان بن ثابت و مشار ویلو شہد تو باذن اللہ ان محمدن رسول الذی فوق السماوات من علیم. زگوائم پیزن اللہ چ محمد صلی اللہ علیہ وسلم رسول دا غزات تے چر آسمانونو د پاسرے د برینا رسول الذی فوق السماوات من علیم. روح المانی ہدایت الفارس وم جز دے مطلب دارے چداری متشابہات سلف داغی قول پر ایک اسلم نے ظاہر بانی گا ایمان لرو ظاہر درے بانی ایمان نے باقی حقیقت بانے اللہ پوئی گی پائے کہ ان کا باس نشکو لے دے بارہ سے تشسیم تینے جوڑ نشیویا قل لا یوشئن اکبر شہادہ بل شبد داوان تچدا مسئلے کے نستا سے گواش کریں داو درتا ہوئی تچدا نوے مسئلے دی شروع کری سو گواہ رشتہ پڑی اور زمگستامینس کے با فیصلے سوک گئی ازمگا درینور مولیانمینس کے با سوک فیصلہ گئی تو آیا کم یو شیر کم موجود دے آیو شیر من آیو موجود دلتا شیب ہمارے موجود کم دا موجودات نا غرطے پا گواہ ہے کہ چتاو ستے پیش کم دی غریش ول تو آیا اللہ دے کنا ناغد شہید فیصلہ کہ ان کے پمن زما پمن ستاسو کی دا خدا شہادت منے نا اللہ گواہی کئی توحید باننی زما ستاسو منس کی راہ فیصلہ دخلے کدی دا چ خدا کم دے کی گواہی کرے دا اللہ پکم دے کی شہادت کرے دے فیصلہ کرے دا وہ اوحی الی ھذا القرآن کرنا شہید بینی و بینکم فی اثبات الوحدانیہ والبراءۃ عن الشرک. اللہ پدے کی گواہی چ توحید ثابت ہے سن معلوم نہ واہی شعر ماتد دے قرآن دسر پارا د پار د توحید لیوم ذرکم بی واہی شعر دے قرآن چ یر درکم تاسلرا خبر درکم تاسلرا پر یہ قرآن سرا درے پا مقصد سرا چی توحید دے نیشاپوری انداسی ہوئی ابلغکم ان الدین هو التوحید والشرک مردود مربوط مانا نہ کر اللہ فیصلہ کی زماستاسو ترمین خدا سنگ فیصلہ کی داغ قرآن نے اب قرآن مالتی لراکڑے لینذرکم بہم چتاسو تے خبر کم پا توحید باندے اس پہ سوال لا تجرا قرآن صرف دا موجودہ خلق دا پارو چکم پا مکہ کی مدینہ کیوں گا دے نور دا پارا بل سے کتاب پکار وے نانا ومن بلغ دا من بلغ عطف دے پا کم مانے یرا در کوم خبر در کوم تاسو تائے موجودہ اور ہر غچا تا چی رسی اغتا قرآن تر قیامت پوریم قیامت پورے چیچا تو قرآن رسی نزد آغا منذرم ازد آغا منذرم پتی سر مرزا غلام محمد دمینزوی استخا ختم نبوت ولی چیچا قرآن رسی اور رسی دلے ترو سر آروان دے قرآن کنا نظیر سوک دے پتی قرآن سر نظیر اصلی سوک دے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینس کے بل نظیر تب کے جتنا نہیں کہا ومن بلغ دیلا ہوئی شدا رسول دنیا کتاب دے بڑے کا آیا تاسو دا بیان کا ہے شدا خدا سرا علیہ نور شترین
تشهدون دا پوئے گے دا بیان کولے شے چې د خدای په مرګرتیا کې نور مددګاران نور مشکل کشا فریاد رس دی ایو خو ټول غلی دی اروخ کې کنه تو از خدا بیان نکوم تو از توحید خالص پیش کوم چې الله دې الہ یو یو دې نو بس بیزارن داغنه چې تاسو خدای سره برخه والا غنئ اعلان برات ہر خطبہ کے اور بیان کی ترقی راضی ہاں تاسو آئے تا گواش کرے یہ گواہ کو تما پیش کے چل رہا رہے تو خدا گوارے کا خدا سنگ گوارے قرآن گوارے راضب و قرآن فیصلے کو تو انسانانوں کی رت گواہ اوشترے نیکان مولیان دلیل نقلی د نیکان کسان چمگائی ل کتاب ورکڑے ناغی پی جنی دے قرآن دے توحید و دی رسول اللہ رام لکسی پی جنی زاما مقبل عقیدہ پی جنی کنا یعرفونہم کما یعرفون ابناہم تفسیر فتح بیان لکھی یعرفون النبی او القرآن او التوحید طول سر لگا توحید کی جگہ کوئنو نیکان مولیان پی جنی دا نبیم پی جنی و دا قرآنم پی جنی ما تمکیویلو آپ تینا شراشی نیکان مولیان مراد دی پا مکہ سے نیکان مولیانو کم مراد دی دا حبش خلق کچھ ایمان راوڑا بعض علی کتاب مکی تراغلو بعض شاز نادر اغیم من لو بلا تنام الکتاب پا مکہ کی سوکو مکہ کی ورقہ بن نوفل دا سے خلقو کنا ورش اغینا تپو سکے یارفونہو کما یارفون ابناہم دی تمر گرے ہو خواہ مونتا گواہ ہو خواہ یو گواہ دے اللہ یو گواہ دی موحدین علماء حق پرس علماء زمان مرگر جو ہے نو کم کسانو چزانے پا نقصان کیشو لے آگئی نمانی مکی اللذین قصیرو انفسو میں ویلو اگد آمیانو پبارکی آمیانو کے چکم کسان نمانی زانے پتاوان کے واجو دارے پا مولیانو کے چکم کسان نمانی دیر ذکر ای چھتا ہے مولیان زمان مرگری دی مولیانو کے خودیرستا مخالف دی نمانی ویشنی منی نو خو خسیروانو خسامو کا اے خزان پا نقصان کی واجو زمان ستاوانے خو نہ کرے زانے ولی پا نقصان کے چولے رہے آیتون مربوط تھی ومن نظلم سبب د خسران بطریق الاستفام دغی بیمانو خل کو زان پتاوان کے ولی واچو زکا سوک دے لوی ظالم دے داغا چانا چی جوڑی پا اللہ بانے دروم پنسبت د شریک سراغتا یا درو جنکی داغا آیتونو د توحید لرام ددن لوی ظالم بیبل نا افتراء اللہ کذبن سی بنسبت شریکی لے خدای سر شرک یو خدای پڑے رضا ہے اللہ پڑے بانے خوشحال ہے او کذو بیاتی یا توحید آیتون و تبیانے نو دے نمانی لوی مرض دری تکذیب ہوگا ددن لوی ظالم بن نشتا آر کرے چرے ظالم شننو لا یفلح الظالمون یقیناً ظالمان خو نشی بچ کے لیں نو چکم نہ بچ کی گی نو الذین خسروا انفسهم بس دے بزان پتان کے واچو کا زانی تان کے ولے چولے ظالم نشی بچ کے رہے وَيَوْمَ نَحْشُرُهُمْ جَمِيعًا داؤس تخفیف اخری پر مسئلہ متعلق دا مسئلے دا توحید سرا افتراء اللہ کذبن بالشرک اللہ بانے دروغ جوڑی نسبت دا شرک آغا تکی جو خدای شریکان اشترے
اللہ ویلی دی چشتریں اللہ یہ قیامت کیوں گورا چدانن چکم کسان دخدین سوا نور ترا مدد شوئی اللہ سر برخ والا گنلی دی صدارے گنلی ذمہ دارے گنلی کل چراجم کو منگرا ٹول ابوئی دے مشرکان تا اینا شرکاؤکم الذین کنتم تزعمون دایات تصل کی داغی نیکانو پبارکی ذکر ویلو شرکا کلا نیکانی کلا بدانی نیکان خور سر نزدی دا بدان خور سر نزدی اور مناظرے اور سرکے فرض قیامت لیکن کم سے نیکان شرکاؤ چاہ عیسیٰ علیہ السلام دا خدای شریک کرو چاہ انبیاء بیا دا خدای شریکان کرو مشرکان تب اس سے شوستاسو مددگاران چتاسو گمان کو دائے کو لے چتا شرکانی تزعمون انہم شرکا تا دعو کنے چتا دا برخ خاون لے ادھے رت بھی زموار دے بادو زموار دے اس تشول رائے والے دا مشرکان چی گیر چاپی رگوری کنا ناغی بہتا ملاؤن نشی یرا غستش و بابا سے چمگ بہتا نظرانی شکرانے پیش کولے امن بہتا چگے والے خو نشتا جوڑ ثم لم تکن فتنتهم من ان قالوا والله ربنا ما كنا مشرکین بیا ونی ددی جواب ددی بانا ما سوا ددی نہ وہی بقسم پا اللہ سے رب زم دے من کو شرک نہ کرے فتنے نہ مراد ہے کس سے معذرتهم وحجتهم فتنے اور تذکر شدا کو جواب نہیں کرنا اس سر والے پورا تو دا جواب ان دا گمراہ ہے رے ذکر اور تو فتنہ ہوئے دا دروغ دے دروغ تا فتنہ لے لگی دی بتاوئی چھ قسم دے پر اب زمگا منگا شرک نہ کرے سورت حامی مومن کے در شرک تفسیر دے اب دو گو رہے دریو یا سلورو یا کی ثم قیل لهم انما کنتم تشرکون من دون اللہ تاسو شرکا سشول دخ دینا سوائے شد عذاب نہ ہم بچ کی کر قالوا ظلوا عنا لاول بخودی ہوئی رکشو زمنا حامی مومن کی ددی دڈیر حیبت تذکرہ مخ کے ہاں پھر ناری اس جرون دامخ کی تیرشوی بکے گا سڑے چپ حیبت کی کرنا پزان نہ پوئی گی وہ جواب ہم نہ پوئی گی نو لاول ہوئی ظلوا عنا رکشل نہ چلتا شتر اشتا کو رکشیلی اس لگ پہوشول یار دام سے ہوئے رکش کو دامانا چمگا شیر کرے دیکھو نشتا اس شورا کا زر بل و بل نا نشتا خیالم نو لم نکن ندو من قبل شیام منگا دخدین سوا ددین مخ کی چاہترا مدد سے ندی ویلیم انکارے کو دد آگا انکار یو ذکر کر جواب ادارے چو اللہ ربنا ما کننا مشرکین قسم نے پرب زمگا چمگا شرک نہ کرے قرآن ویلی چلم نکن ندو من قبل شیام ددوی ربنا واللہ ربنا ما کننا مشرکین نان تیر شرک تفسیر کرو شرک ستوئی دے دوار غیر اللہ توئی کن دا بلانا دا غیر اللہ بلانا دا غیر اللہ منگا نہ کرے دا خو شرک دے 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 کہ بلد توجیم نہ پر یہ توجیبانے خو مخ کے اعتراض ہو ہم جواب دو شکر دا خودی شرک پٹ کرو خدا نہ پٹول کے دیش نساء کی مویلو پٹول بکئی خو پٹی کی بنا دویم ماند تدارا دیوی واللہ ربنا ما کننا مشرکین مانی فی زامنا سشو ستاسو شرکا مددگار
دیوی قسم پا اللہ ربا من کو نو مشرکان بقبل گمان من کو معاہدینو من کو یہ چدار بابا نے چکواڑی طواف چولا کہ رامدت سے اور طوائن دا کو توحید دے دا وسیلی من خدا پدے مانے کہو من کو شرک بنیت بین نہ کرے دا شرک بنیت میں نہ کرے ہوئی انظر کیف کذبوا علی انفسہم فرمائی گورا کنا تعجب پر نظر دا قیامت کی تا متعجبانہ نظر گورے ورتا سرنگی دروغے پخبل زانونو پزان دروغی شرک کرے ہوئی مان نہ کرے پزان دروغی ما خو شرک دا توحید وی دا دی ذکوی چوز اللہ نو ما کانو یفترون غائب بشی دینا غا معبودان شدید زان نے جو کروں ظلب مانے غیبو بر ددی نیکان پیرانو معبودان جو کرو کرن اگی دس خبر دی آئی خلال جنت طور سے دی پتش میدان پادشول دی سرب پر جواب نشتما سوا دینے سے انکار کئی مانا او خلقوں زان پویا کہ کم اولیاء بزرگان تچنندہ مدد شوائے سباب سردی بخوا کے نہیں پا انکار بکین انکار بس فائدہ ندر کئی ہوئے واللہ ما کانو یفترون آبدی نروک شیخا آراف کے مرازی دریپل دو سے آت کے سخت ہے کہ خود نروکی کرنا یری گیتے ہیں دو پنزوں سے آتے ہیں فَحَلْ لَنَا مِن شُفَاءَ فَيَشْفَعُوا لَنَا أَوْ نُرَدُّ فَنَعْمَلَ غَيْرَ الَّذِي كُنَّا نَعْمَلُ قَدْ خَسِرُوا أَنفُسَهُمْ وَضَلَّ عَنْهُمْ مَا كَانُوا يَفْتَرُونَ آیا شفاعش کرے سپارشان زمگستشول اولیاء بزرگان شرط لارل اللہ یرک شفینا وضل عنہم ما كانوا يفترون وَمِنْهُمْ مَنْ يَسْتَمِعُ إِلَيْكَ دا طریقہ بیانی چرا کم خلق تتدا مسئلہ کہے کنا منہم ذکر گورم منہم تقسیم دا پارا جی مقابل بل منہم حذف کرے یو مانا گا سچکر دا مسئلہ بزور شور شورو کی کنا منہم من لا يستمع إليك بعض بدن او تختی کہ زیشی زوتی مالا دا سمسلے کئی ومنهم من يستمع إليك و بعض بدن تغوگرین یارسو وهم ینہاون چراغ لرے دغا پماند منهم نے نو تقابل بسیشی بعضی پری کسانو کشترے چی وقت دی تاتا کلشی تو قرآن بیانے توحید بیانے نو دی وقت کی خود رازے چی ورو چی دے سوئیوے اس آئے چی دی وقت کی خود نو پرے پوئے گی اللہ اینا دی کی رپوئے استعداد ختم شے ولی گرزولی منگا دری پزنون وانے پر دیم دا پوئے دا قرآن نا وغنو دری کی درون والے اکوینی دی ہر نقا دا صداقت درشتین والی نیمان پہ نروڑیم وقت دی لیکن دی منینا دا تقدیرو منو من یستمی لیک ولا یمنون ولی ذکر چی جاننا لا قلوب مکنتن ان یفقہو من مانعتن ان یفقہو دا پردی منع کون کی دی ددید پوئینا دا پردہ سے ختم اللہ علیہ قلوبہم کے تیر شیر وگونو کے دنوں والے دے کانوی حق پہ نہ لگی خم دنوں والے پکی براغلے بشرکی قصو بانے داغین وگونو دا ڈک دی توحید خبر دے کنا ہوئی کایاتونا دلیلونا دا توحید پستر کو بانے مگوری نیمان پہ نہ روڑی دا سے خلق اور تقوی خیخا
در زدیان خلقو وگی یخی یخی حتام وگی دلر نے یخیو چورے کا دا سڑے تقریر کی چوری دا سوئی نو حتی اذا جاؤ کا یجادلون ترائے چتا تنزدی راشی نو جگر سر گئیم حاد دے دعوت گورا تو چھ مسئلہ کہے نو دلر نبی وگی یخی بازی زدیانو حنادیانو نو بیابر امینس کے لگ لگ رانیزدی راضی رانیزدی دا جگڑے دا پارا نیزدی راضی اعتراض دا پارا جدال کی مانا سے اعتراض کی وائی دا کافر بیان دا جدال انہا ذا لا ساطیر الاولین ندا تاش سوے مگر کسی دی دا مخکن اور تے پم چسپان گئے دا مرا تسنگ قرآن ہے قرآن کے دا بوتانو دا مشرکین مکرد دے اتے لگے پم پاکستانیان میں لگئے تے پمگا لگئے چھ بابا لسوکزیاں مشرکی دا کو دارشان زودو ندی زڑی قصی دی دا جگڑو تم کئی کر تو گورا قرآن دی پمگا لگا دا او قصی دی دا مخکانو اخزمگا ندی ارکل چھ دا جگڑے شورو کرن وهم جنہونان دا جگڑ مار خلق بیا من کول کئی دا قرآن نا دا قرآن نا او دا دی رسول نا خلق بندئیم چو خلق مزے و لفالا تحریک شوروں کو شریان بپاسی شور بجوڑ کی دیتا اور خلق تو وہی منش مورے لا تسمعو وین اونان ہو پخپلتنم تقسیم لرز دی ہاں پخپلم صادر والی روان سے او خلق تو زی منا دل توقف دے تب خپشی چرا ما تقریر شروع کرو اتا گورا خلق نانا لارل اوی یہ کوئی وابڑا ہے اسو کو وابیرا غلے دا کئی جاسی میاں علی خواہ کی یو زی کہ ما تقریر کو روک کری کے یو سڑی بولتے رہے وہاں خلق تے کھینے ذکا سڑی سر تبر گئے ہو دلتا یہ خیو کھینے پا زور کھین ہونا مثلا شروع کے علاوہ سے تمہید غنطا چکل توحید شروع شو نو ایک کوئی وابڑا آیا ہے بس روان شو صرف دو تن پاد نو ٹول لار تاسو کو ادیرا گلے اس سمے مسئلے وکئی نو تبا خپاشے دے دے کی چھ گور دا قنان لار دی شکنو ان یہلکون الا انفسهم وما یشعرون نہ تباکی مگر زانو نہ پل خپوئی گی نا دی جو قرآن بانے پابندی لگئی اور خلق تے بندئی یاد تا تزانے حالات تزانے تباک لیکن ڈنگر دن سبب پوش وما یشعرون آیت کی دویمہ مانا بنا پرے چدا ہم پمان دے من ہم دے ادیتا قضیہ محملہ ہوئی کن بعضی کسان بعضی کو غلق دی تاتا پر زد و پینات مخی تیر شل اور بیار سر جگڑی کئی وہم مانے ومنہم بعضی ددین داسشتریں جنہوں نانوہم چھ خلق منع کئی خلق بندی آنہو ددد ایزانا ددد تکلیف نان ایزائی بعض بستاتری ماما بری خپل بری پختون بی دالا کئی خان صاحب بی اب اجاری پا ستا پا سر چلے کہ خبردار پا دسو گزارو نکے گورے اوین آنانو پخپلت ندر کی ولی خان صاحب تیم منی زیم منم نا وہ غیرتیم کنا سی نپریدم تمام اخ کے وجہ سنو ہے پخپلے نمانی گورا وہ نو نان اللہ یوں ددا سے سڑی صفت نہ کو تب سخت سڑے شوی خلق ددنا ایزانا کو باندھے ٹھیک دا لیکن پخپل تلری کی گنو زان دے توا کو نو ہلاکی زان نہ پلو کوئی گی نہ راسو کو مفسرین لکھے ابو طالب ترود نبی صلی اللہ علیہ وسلم
شیرون بیوت پینہونا کی واللہ لن یصلوا الیک بجمعہم حتی وسد فی التراب دفینا قسم پا اللہ کتول غنشینو تاتو سنشویلے ترائی چیزد خور و بالغ پا سر تکیدم مرشم نفسدا بعمرک ما علیک غضاضت وابشر بذاک وقرن منک عیونا خپل خبر صفا کوا پتا بانی سا مزمت نشترے خوشحال ہو سا خپل استرگری یخساتا کوا خپل مسئلہ دعوتنی وزعمت انک ساناسہیم فلقد صدقت وکنت سم امینا تا مالم دعوت را کرنے تو ایچے تم زما خیر لتے رشتیارے ہوئے تا ماندار یہ وعرست دین اللہ محالت انہو من خیر دیان البریت دینا تا ماتے و دین پیش کرنے اور قسم پخت زم پوئے گم چھڑیر بہتر دین نے کوئی اور نقصان نہ آگا بدقسمتی رالا سبت قسمتی لولا الملامت و ہزاری سبتن لولا الملامت و ہزاری سبتن لو جتنی سمحن بذاک مبینا حکم ملامت یا نوے دخل کو دکنزرن یرے دے تاب مندرے چھ زبستاخ صفا مر گرے خود دا خلق گوئی چھ بابا او یرے دا اتگورا دا پلارمی کا دین پرے خودن ذکر نشم کولے اللہ وی جان دے تباہ کہیں یحلکون اللہ انفسہم ودے ہونے کی چھ محبت دے صرف بغیر دے اتبانا محبت فیدہ خنور کر حفاظت صرف فیدہ خنور کی کنا وَلَوْ تَرَى إِذْ وُقِفُوا عَلَى النَّارِ نگورا خلق کوئی ڈلے پیداش ہوئے سو وقت دیا سکدتا نہیں کئی خویاوتا نہیں اورینا منی دینا ندیل بیاد تخویف اخروی وَلَوْ تَرَى إِذْ وُقِفُوا عَلَى النَّارِ فَقَالُوا لو شرطیہ جواب شرط حضرتی کتوین آغا وقت اے لدن کی ہر رائی تا خطاب کیوں بدر ولی شیدہ خلق دور بخوا کے داو کی فوسوک دی دا قرآن سر چی جگڑی کئی یجادلون ینہون والدی ینعون والدی یحلکون والدی مائشورون والدی دا خلق بدور بخوا کے ادر ولی شید کاغا وقت دے لولید کنا لڑائے تامرن شنیان ہاں دیر ہے بدناک حال بوی تباہ وقت ہے ولد تباہ رزق فقالوا یا لیتنا نردهم وائی بے ارمان نے چم واپس کرشو دنیا تا اچ واپس شو تکذیب بنکو دایتنو دربو شو بد ایمان والونا ولا نکذب بیاات ربنا لا نکذب ولی منصوب دے دا پر تقدیر دا ان جواب دے دا تمنا یا لیتنا نرد ولا نکذب دیکھ اصل کی تقدیری معنی ان رددنا لم نکذب ونکم من المومنین منگ واپس کرے شو منگ بیات تقسیم نہ کہوں منگ با صحیح مومنان معاہدین منگ خڑے را غلطی کرے را اللہ ہی سباب دیدہ ہوئی کیا خدا منگ واپس کے ارمان دے چھ واپس ہوئے تمنا بکر اچھی واپس شون بیا بنکو تکذیب ابیا بشونگا دم ایمان والا معاہدین نا اللہ ہی دا تمنا شدی اکڑا کنا تمنا دا پارت بوجی کل تمنا ہی دا رغبت دوجی کل دا رغبت دوجی دا ارمان آیا دا رغبت دوجی نے چی پا ایمان کے رغبت پیدا شد کنا اصل عذاب نو یریدل اللہ وی بل بدالهم ما كانوا يخفون من قبلهم بل من دا تمنا دری تقدیر مخ کے پڑھ دیں لیست تمنا للرغبت والمحبت ومحبت الایمان دا تمنا ہے دا محبت دا ایمان دا وجن ندا بلکہ اخکارش دی تاغشیم یخفون من قبلهم
ما کانوا یخفون گورے یخفون کی سمانا دا یا خو مراد اخفا پخپل مانا دا پٹول کارش دی تاغش چری پٹاو مخ کی آیت کی چتیر شل واللہ ربنا ما کننا مشرکین داغی تا اشارہ ہو دی شرک پٹ کرو لیکن اندامونو پہ گواہی ورکڑا کارش و چی دی مشرکان دی تاغ شرک کارش چو ہو زمگ غلاق و کارش وکان ذکارمان کی چمگا واپس کی دی خوئی چی پٹ پہ کنو بس پروانیش کرے کارش دی تاغ چی پٹاو من قبل پر قیامت کے ددین لگ مخ کے پٹ کرو گا اکثر ادا قول کر دے مبرد یخونا فماند یجدونا خفیا من العقاب بعد فعال کر دے وجدان نپار راج بلکہ کارش دی تماغ عذاب کانو یخونا من قبلو چدی گنا غلر پٹ مخ کے منتے پٹ دیوے چنشت عذاب بولے پٹو کا نظر دینا اگر پٹ عذاب و تخکارشن ذکر تمنا گانی کوئی چمگو آپس کے زجاج دیدے کہ درم مانا کرے پو اختلاف دو زمائرو بل بدالو ما کانو یخونا من قبلهم بلکہ اخکارش دے موریدانو تا دی مقتدیانو تا دی تابدارو تا ما غشے چھ پٹاوتنا دی مولیانو استازانو پیرانو من قبل مخ کے بدنیا دیتنا توحید مسئلہ و سنت مسئلہ و باس مسئلہ پٹکڑیوا چدا نشتا نن چدی لارا رال میدان تنا و تخکارش وکن دی ذکار مان شروع کرے گا ددرے مانا نو سوال داغا نے یا خدا ہے چدی تمنا کی نو واپس کن ارمان والا پورا کا اللہ ولو ردو لعادو لمانہو انہم کدی واپس کریشی نخام خواب اوگر زیدی بیا کولو داغ سیستا شریم منشیری دائینا کدی واپس کم کنن بیا باکار کری ولو ردو لعادو لمانہو انہم گورا مانہو تب واپس شی لمانہو آغا شئی شدی منشیری دائینا چاہ شرک دے گا واپس بشیدی بیا شرک تام دا پار دے ارتکاب دا شرک ارتکاب کب بیاو گردی بیاو شرک کئی ہر دے بھی اعتراض کی کلے جواب شتاو کلنا سورہ الف لام میم سجدہ کے موئی 12 آیات کے ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون یا رب من قولی دم گوارے دم منگا اس واپس کی چنے کمل کو یقیناً اس خودم یقین پیدا شم خدا منگا واپس کی کہنا مطالبہ بہو کی منگا واپس کی سورت مومنون کے اور پھر جواب امراضی